یک مردمے یک شاعرے ءِ کرا روتیں اور گوشیتی کہ یا خدا، اے شاعرا نشہ چی پناہ بدے، نشہ چی دور بدار۔ اور شاعر گوشیتی کہ ہدائے ہدائی وتی جاگائیں، ہدائے ہدائی وتی جاگائیں، دلے دو جدائی وتی جاگائیں۔ با ترسا من پرچا سیاہ ماہیا، شفانی سیاہی وتی جاگائیں۔ اگر شما انگا نزانے ما کئی گپا اوں، گڑا سرپد بوئے کہ ما راشد دیدارے گپا اوں۔ ہمے دیدار مردم ایشی شعرانی واسطہ تڑپتگاں، بلے مرچی ایشی شکلا گنداں مردما وتی سرا بزگ کیت۔ نہ قلم چست بنت، نہ حیال چست بنت، نہ قلم چست بنت، نہ حیال چست بنت۔ تئی جستجوا سوال چست بنت۔ مروچی ہر یکے جستجو کن، ہر یکے سوال چست کن کہ ای بزگی راشد دیدار پرچہ چو بو؟ تو مروچی من شمارا ای ایپیسوڈ ءِ توکا گوشنگو کہ راشد دیدار پرچہ ای وڑ بو۔ 1973 ءَ یک چکے پیداک بی۔ آ چکے نام ءَ کناں راشد۔ پدا ہمے بلاہے بی، ایشی نام پڑی راشد دیدار۔ راشد دیدار ءَ مرچی ہر یکے زان۔ بلے دیدار لبز ءِ مینگ چارگ یا گندگ۔ مردم نہ گوشاں کہ منی آخری دیدار ءَ لازم بیا، یا کہ ما یک مردمے ءِ آخری دیدار ءَ شتوں۔ ایشی گوں نرمیں لڈگاں، گوں پلیں کندگاں، گوں نرمیں لڈگاں، گوں پلیں کندگاں دیدار کنت منا وہدے کہ من میراں۔ ای دیداری یک شعرے ءَ۔ انچو کہ مردم گوشاں کہ دیدار کیت تربتا اور ایڈمیشن زوری عطا شاد ڈگری کالج ءَ۔ آ ایف اے ءِ واسطہ و تربتا کے، بلے اے نزاں کہ یک بنی آدم ءِ گما محبت بی، پیار بی۔ اے پیار انچیں راہیا بارتی، انچیں راہیا بارتی کہ ای راہا واپس آیگ مشکل نئیں بلکہ ناممکن۔ گوشی ہرچ مردم وہدے کہ دھوکا وا گڑا آئی ءَ برداشت کنگی۔ اگر آ برداشت مکن تو وت زانے آ کجام راہا روتی۔ بلے اے تو شاعرے ءَ، ایشی ءَ بایدگی برداشت کنگی ءَ۔ بلے شاعر چی گوشاں؟ موج در موج کناروں کو سزا ملتی ہے، موج در موج کناروں کو سزا ملتی ہے، کوئی ڈوبے تو سہاروں کو سزا ملتی ہے۔ آؤ ایک سجدہ کریں عالم مدہوشی میں، آؤ ایک سجدہ کریں عالم مدہوشی میں۔ لوگ کہتے ہیں کہ ساگر کو خدا یاد نہیں۔ ساگر ءَ خدا یاد ایں یا پھر یاد نہیں، اے تو ما نزاناں، بلے یک مردمے عشق کن، محبت کنگ ءِ کوشش کن، گڑا ہاں دھوکہ ءَ ہم برداشت ءَ وتی توکا مان بکن۔ اگر یکے توکا اے صلاحیت نیست، گڑا عشق ءِ نیمگا مرو۔ انچو کہ شعر گوشی، بنی آدم ءِ عشقا مکپ، بنی آدم ءِ کشکا مرو۔ انو 2022 ءِ دسمبر ءِ منتھ ءَ اور 9می تاریخ ءَ ما اے ویڈیو بنائینگ ءَ اوں۔ انو راشد دیداری کس پکرا نداری، بلے انچو کہ اے دنیا ءِ توکا آ روتیں، آ چہ اے دنیا ءَ وفات بی۔ وھدے وفات بی گڑا نوں مردم آئی ءِ اسٹیٹس ءَ جناں، آئی ءِ تعریف ءَ کناں، آئی ءِ شعراں شیئر کناں۔ اگر اے مردم انو اگر آئی ءِ تعریف ءَ بکناں، آئی ءِ مدد ءَ بکناں، چونیں بہترے، پرچا کہ آ زندگیں، آ گندی۔ گوشی یک مردمے زندگ بی گڑا آ گندگ بی۔ جس کو مجھ سے کہنا ہے جو کچھ بھی ابھی کہہ دو، جس کو مجھ سے کہنا ہے جو کچھ بھی ابھی کہہ دو، خاک جب ہو جاؤں گا تب خیال آئے گا۔ اگر شمارا ہرچ گپے ہستیں تو کمنٹ سیکشن ءَ بلکھے۔ من روگا اوں، گڈ بائے۔